سمجھا؟ یعنی سکے بھرا وی بھائیوالی نہیں تڳا سڳدے۔ اگر ساری کائنات وچ خدا دا بھائیوال ہوندا، ہک ابھریندا ٻیا ڈھلیندا، ہک لہیندا ٻیا چا چمکیندا۔ ہݨ دا جمل آپ تے پھڈا پوندا، نہ آسمان لبھدے نہ زمیناں۔ اے ساری کائنات، بلکہ کائنات دا ہر ذرہ، ففی کل ذرۃ لہ شاہد یدل علی انہ واحد۔ کائنات دی ہر شے ݙسیندی ہے جو ہک ہے، ہک ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اپݨے نسلیں کوں، اپݨی اولادیں کوں، خاندان کوں سنبھال کے رکھو۔ اے سوشل میڈیا دا دور ہے، گمراہی وی عروج تے ہے، ہدایت دا سامان وی ڳولو تاں او وی میسر ہے، لیکن اللہ دی ذات دے بارے اور خدا دی الوہیت تے وحدانیت تے یکتائی دے بارے وی نسلیں کوں سمجھاؤ۔ کل ولی، کل اولیاء، کل پیغمبر، کل نبی، رب دا بھائیوال کوئی کائنی، اللہ دا بھائیوال۔ حتیٰ کہ جنہیں دی انگلی دے اشارے تے لتھا سجھ دیگر تے آئے۔ جئیں رب کولوں دعا طلبی ہے، رب ایݙا کرم فرمائے جو چندر چوݙویں دا ترٹے تے ݙو ٹکڑے تھئے، جنہیں دی انگلی دے اشارے تے درخت وی پاڑیں سمیت آئن۔ اور جنہیں دے فرمان تے پتھر وی الا پئے۔ اساں اپݨے پاک نبی کوں وی اللہ دا بھائیوال نہیں سمجھدے۔ بھائیوال نہیں، لیکن ساݙا محبوب رب دا یار ہے، جیندے چہرے کوں خدا والضحیٰ فرمائے، جنہیں دے زلفیں کوں خدا واللیل اذا سجیٰ، جنہیں دے چہرے کوں الم نشرح، جنہیں دے ذکر کوں رفعنا لک ذکرک۔ لہذا اساں اپݨے نسلیں کوں، اولادیں کوں، خاندانیں کوں درس ݙیوݨے، چل پدھاری تے رشتہ داریں کوں، گھر ونڄ کے دوستیں کوں، چوکیں تے، چوراہیں تے، ہوٹلیں تے، کھوکھیں تے دوستیں کوں ݙسݨے جو ساݙا خدا ہک اور قیامت تک واسطے ساݙا نبی حضرت محمد۔ سبحان اللہ۔ ہیں پاک ہستی توں بعد قیامت تک کہیں ٻئے نبی، کہیں ٻئے رسول، کہیں ٻئے سچے پیغمبر۔ ہاں، حضرت عیسیٰ علیہ السلام، بل رفعہ اللہ، جیڑھے آسماناں تے ہن جلوہ گر موجود، قرب قیامت رب تعالیٰ ہنیں کوں جامع مسجد دمشق دے ابھے مینار تے فرشتے دے پریں تے لہیسی، پر جیں ویلے عیسیٰ روح اللہ آسن، آوݨ نال نماز امام مہدی دے پچھوں پڑھیسن، لوکیں کوں ݙسیسن، نبی ہاسے پر ہݨ غلام ہیں۔ نبی رسول ہاسے پر ہݨ اساں آخری نبی دے امتی ہیں۔ مطلب اے ساݙے نبی سئیں دے پاک اعلان، اعلان نبوت توں بعد قیامت تک کہیں پاسوں کہیں ٻئے نبی، کہیں ٻئے سچے رسول، کوڑے کتے بھونکدے رہسن۔ کوڑے بھونکدے رہسن۔ نبی سئیں خود فرمائے، سیکون بعدی ثلاثون کذابون دجالون۔ حضور فرمائے، ساݙے بعد 30 گرانڈیل جھوٹے کوڑے فریبی دجال ہوسن۔ 30۔ او دعویٰ کریسن، انہیں دے اعلان ہوسن جو نبی ہیں۔ فرمایا، دھوکہ نہ کھوائے، جݙݨ اساں آ ڳئے ہیں، قیامت تک ہݨ در بند ہے۔ ساݙے بعد کہیں ٻئے نبی آوݨا ہی کائنی، کہیں رسول آوݨا ہی کائنی۔ میں اپݨے پاک نبی علیہ السلام دی نوری ختم نبوت دی ڳالھ ڄٹاں کوں، سادے لوگاں کوں ہک سادی ڳالھ دے ذریعے سمجھاوݨا چاہنا۔ سمجھ تہاکوں پہلے وی ہوسی، چلو میں سبق سݨاوݨا چاہنا۔ ٻیٹ مندو آس پاس توں آئے ہوئے سارے کلمہ پڑھدے، میں تساں سارے کوں غیور وی سمجھداں، حلالی وی سمجھداں، غیرت مند وی سمجھداں۔ تہاݙے ساݙے بیٹھک دیرے وساخ تے ہک بندہ آ ڳئے، ڳالھ کوں سݨائے۔ تہاݙی ساݙی بیٹھک دیرے وساخ تے ہک بندہ آ ڳئے، رلیا ہویا، دھوڑ، گرد و غبار چہرے تے، آ پہنچے ساݙے کولوں، اساں آکھے جی آوݨ دا حال۔ اوں آکھے جی میں ہاں رلیا ہویا، نال میں حرام زادہ ہاں تے میݙا پیو کائنی، یتیم خانے دا پلیا ہویا ہاں۔ میں جھڳ اچ جیوݨے، اتھائیں رہوݨے، وقت نبھاوݨے، میݙا پیو کائنی، تہاݙے پیو کوں اپݨا پیو آہداں، میکوں بھائیوال بݨاؤ ہاں۔ یتیم خانے دا پلیا ہویا حرام زادہ، او تہاݙے ساݙے بیٹھک دے دیرے تے وساخ تے آ ڳئے، ساکوں آہدا کیا ہے کہ میݙا پیو کائنی، او ہے جو حرام زادہ۔ او آہدے میں ہاں حرامی، حرام زادہ، میݙا پیو کائنی، میں اتھائیں رہوݨے، دکاناں بݨواوݨے ہن، میں زمین گھنݨی ہے، میں حج عمرے کرݨے ہن، میکوں پیو دا سہارا چاہیدا ہے۔ لہذا تساں سخاوت کرو، 2 کروڑ ہی تہاکوں ݙینا۔ اپݨے پیو دا شناختی کارڈ ݙیو چا، میں مظفر گڑھ تک وینا۔ او پچھسن جو پیو کون ہے؟ میں تہاݙے پیو کوں اپݨا پیو آکھساں۔ تہاکوں سکا بھرا لکھوینا۔ تہاݙے بھیݨیں کوں بھیݨ آکھساں، بھیݨیں آکھساں۔ میکوں قبول کرو، میکوں چل پتھاری تے ٻلہاؤ، میکوں گھر گھن ڄلو، میکوں سکا بھرا بݨاؤ، 2 کروڑ ݙینا، تہاݙے چوں جیڑھا سخی ہے اٹھے ہاں۔ میں تہاݙے الاوݨ توں پہلے آکھے تساں حلالی ہو، غیرت مند ہو، غیور ہو، حیا والے ہو۔ کوئی ترس کر سڳدے اوں کتے تے؟ پرلا آہدے فقط شناختی کارڈ ݙیو چا پیو دا۔ میں نادرا والے کوں آکھساں، ایہو میݙا پیو ہے، بس میݙا شناختی کارڈ بݨ پوسی۔ میں حج کرݨے، عمرے کرݨے، میں جمعہ پڑھݨے۔ میں مطلب اے نماز پڑھساں، پڑھیساں، باقی سارے چنڳے کم کریساں، فقط شناختی کارڈ ݙیو چا۔ تہاݙے وچوں کیڑھا وݙے ہاں آلا تے سخی دل ہے جیڑھا کتے کوں شناختی کارڈ ݙیوے؟ کوئی ہے تہاݙے وچوں؟ جیڑھے خاموش ہے، تساں سوچ کے ݙسیسو۔ ہݨ پھڑکاری مارو۔ کوئی کائنی نا، ہتھ الٹا ساکوں چڑھسی غصہ، آسی کاوڑ۔ اوکوں آکھسوں، ایہو تھک آئیں، اے پہلا کنہ معافی ولا بھونکی نا۔ اساں حلالی ہیں، غیور ہیں، غیرت مند ہیں۔ اساں اپݨے ابے دے نسب وچ کہیں حرامی کوں رلا، اساں تیکوں بھرا نہیں بݨا سڳدے، نہ چل پتھاری تے ٻلہا سڳدے ہیں، نہ تیکوں بھیݨیں دے کٹھے ٻلہا سڳدے۔ اڄ فقط تیں بݨواوݨے شناختی کارڈ، کل توں پولیس دے ڈالے گھن کے آسیں جو میں ہنیں دا بھرا ہاں، میکوں گھر نہیں آوݨ ݙیندے۔ ایویں ہے یا کوئی نہ؟ اڄ تے میسا تے آہدے نے، جیلے شناختی کارڈ ایندا بݨ ڳیا، ول لڳ ویسی ساݙی ڳچی۔ بھڄو آکھسی پولیس والے کوں، ڄلو اے ہے شناختی کارڈ، میں ہنیں دا بھرا ہاں۔ اے میکوں گھر نہیں آوݨ ݙیندے، میری وراثت نہیں ݙیندے، میکوں زمین وچ حصہ دار نہیں بݨیندے، میکوں گھر نہیں ٻہاوݨ ݙیندے۔ ہݨ ہک بھل تھئی ہے شناختی کارڈ ݙیوݨ دی، کتنے ݙکھ ڳچی پئے ڳئے۔ ڳالھ کوں سمجھے وے؟ ہݨ میں عرض کراں، جیویں تساں حلالی ہو، غیرت مند ہو، حیا والے ہو، غیور ہو، جیویں تساں کہیں اوپرے کوں، کہیں حرامی کوں، کہیں غیر کوں، جیویں تساں اپݨے ابے دے نسب وچ رلا نوے سڳدے، جیویں تساں کہیں غیر کوں اپݨے بھیݨیں دے کٹھے ٻلہا، جیویں غیر کوں اساں چل پتھاری تے ٹکا نہیں سڳدے، ایویں کلمہ پڑھدے غیور، نبی دے عاشق تے دیوانے اساں مر سڳدے ہیں، گردناں کٹوا سڳدے ہیں، خاندان کہا سڳدے ہیں، جائیداداں ویچ وٹا سڳدے ہیں۔ اساں قیامت تک اپݨے نبی توں بعد کہیں ٻئے کتے کوں نبی منݨا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ مطلب ہے، جیویں تیکوں ابے دے نسب نال، بھراویں دے حسب نال، بھیݨیں دے برقعے تے پردے تے حیا تے غیرت نال جیویں تیݙا تعلق تے نسبت ہے، اے بھیݨیں نال، بھراویں نال، اے عزتاں نسب دیاں، اے تاں کجھ وی کائنی۔ عزت تے ساݙے محبوب دی عزت ہے۔ ناموس مصطفیٰ ختم نبوت دی بات۔ اے چل پتھاری دا مسئلہ کروڑ درجے جھکا ہے۔ حضور دی ختم نبوت دا مسئلہ کروڑہا درجے اچا ہے کہ جݙݨ اپݨے پوچھڑ تے پیر آوے، غصہ آندے، تے جیڑھا کتا نبی کوں بھونکے، تیݙی یاری اوندے نال ہے۔ اچھا، اے ݙسو، میں تساں سارے کولوں پچھݨا چاہنا، تہاݙے ساݙے ابے دا شناختی کارڈ اوں کتے کوں لبھ پئے کتھاؤں اوندے اتے چڑھ کے، او نادرا کول پہنچ کے، مظفر گڑھ، میݙا شناختی کارڈ بݨاؤ، 2 کروڑ چوں 1 کروڑ ہنیں کوں ݙے آئے نادرا نے کوں، دعا منگی کرو شالا کرسی والا چھتا نہ تھیوے۔ اساں اوکوں دھکا ݙتے جو اساں تیݙا شناختی کارڈ اپݨے نسب نال بݨویندے۔ او چلا ڳئے نادرا، انہیں آکھے ساکوں کروڑ ݙے چا، 1 کروڑ آپ کھا وٹا، پیسے جائیداد بݨا، 1 کروڑ ساکوں ݙے، ݙسا تیکوں کتھاں پھساؤں۔ انہیں آکھے ساݙے کول کمپیوٹر ہے، سارا نظام ہے پیا۔ ہݨ جیں ویلے او شناختی کارڈ نادرا اوکوں بݨا ݙتے، او کتا ہݨ ساݙا بھرا بݨ کے آ ڳئے، او آ کے نماز پڑھاوے، اوندے پچھوں پڑھسیں؟ او بانگ ݙیوے، اذان دا جواب ݙیسیں؟ او جیڑھا نواں بھرا کتا بݨ آئے، نادرا دی ملی بھگت نال، کمپیوٹر دی وجہ کولوں ساݙی ڳچی پئے ڳئے۔ ہݨ اگر سکول بݨاوے، اوندے کول پڑھݨ ویسیں؟ جیڑھا تیری عزت تے حرف ݙے چکے، جیڑھا تیرے گھر آوݨا چاہندے، شناختی کارڈ اڄ بݨوائے نا، ہالی چپ ہے۔ او تیرے کولوں ݙریا ودے، پر جݙاں توں مرسیں، تیرے بھرا ٹرسن، او تیرے پتریں دی ڳچی لڳ ویسی جو میں ہیں گھر دا بندہ۔ اے ݙسا، اپݨے پوچھڑ تے پیر آوے تے کاوڑ وی ہے، غصہ وی ہے، آنے وی رتے، تے نبی دی ختم نبوت تے غیرت مر ڳئی ہے۔ اساں مرزائیں کوں آہدے ہیں، نمازاں وی پڑھدے ہو تاں پڑھو، اساݙے پچھوں پڑھو، ساݙے نال کھڑ کے پڑھو، پر ہک ڳالھ آکھو، تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ مرزائی قادیانی، اے سارا سلسلہ جتھوں شروع تھئے مرزا غلام قادیان کولوں، اوکوں کافر چا آکھو۔ ول بانگاں تساں ݙیو، نمازاں اساں تہاݙے پچھوں پڑھسوں۔ جے تساں او شناختی کارڈ ختم نہیں وے کر سڳدے، اساں مر تاں سڳدے ہیں، تہاکوں سلام نہیں سے ݙے سڳدے۔ یار ݙسا، تیرے ابے دے نسب تے ابے اماں دے خون دی ڳالھ آوے، کتنی غصہ آسی؟ او جیکوں اساں دھکا ݙتے، اگر او شناختی کارڈ بݨوا آوے تے ساکوں چوک تے مل پوے، چاہ پلیسوں؟ جیڑھے خاموش ہی او مردان دے ہی وے۔ او جیڑھا مطلب ہے بدمعاشی نال شناختی کارڈ بݨوا کے ساݙے پیو کوں اپݨا پیو لکھا ہے، ساݙا بھرا بݨ کے آ کے نواں بھرا ہے، کوئی انڈے پا ہنڈیسو یا دھکا ݙیسو کتے کوں؟ اتھوں سمجھ جے جݙاں تیکوں اپݨے خون نال، بھیݨیں دے برقعے نال، بھراویں دی پڳ نال اتنی غیرت تے اپݨی محبت ہے، تے ساکوں قرآن دے ورقے نال کتنی پیار ہوسی، ساکوں حضور دے حدیثیں نال کتنی پیار۔ نبی سئیں فرمائے، خردی ما بی البنیان، اے بنیان النبوہ۔ فرمایا، آدم علیہ السلام کولوں نبوت دا دروازہ کھلا ہا، آخری نبی میں مصطفیٰ ہاں، یعنی آکھوں بلکہ فتح باب نبوت، کہ حضور دی ذات توں دروازہ کھلیا ہا اور بند وی حضور دی وجہ کولوں تھئے۔ او فتح باب نبوت پہ بے حد درود، ختم دور رسالت پہ لاکھوں سلام۔ یعنی دروازہ نبوت دا کھلوایا وی مصطفیٰ ہے، اور سرکار عین تے فرمائے نے ہݨ دروازہ بند۔ قیامت تک فرمایا ہݨ کہیں ٻئے نبی رسول آوݨا۔ لہذا اے ساݙا عقیدہ ہے، ہر سال جیڑھی اتھاں محفل تھیندی ہے نا، تاجدار ختم نبوت، اے تہاݙے نسلیں دے اتے اے بیٹ والے دا احسان سمجھو جو تہاݙے ایمان ودے بچیندے۔ لوگ ایکوں سمجھدے نہیں میں سیاسی ڳالھ، بس اے مولوی تھئے، انہیں دا سیاسی پروگرام ہوسی۔ ہݨ سویرے کوئی الیکشن ہے جو سیاسی ڳالھ؟ کوئی سیاسی مسئلہ نہیں ہے، ساݙے حضور دی ختم نبوت دا مسئلہ ہے، ناموس رسالت دا مسئلہ ہے، حضور دی عزت اور ناموس دا مسئلہ ہے۔ ایکوں سیاسی رنگ ݙے کے اتنی وݙے اہم کاز تے مقصد کولوں روگردانی دی کوشش نہ کرو۔ نبی علیہ السلام فرمائے، ارسلت الی الخلق کافۃ، کہ میں نبی ساری کائنات واسطے رسول بݨ کے آیا۔ ختم بی النبیون، کہ میرے آوݨ توں بعد نبیاں دا آوݨ دا سلسلہ ختم۔ لہذا اے جیویں ساݙے پاک اللہ دا ٻیا بھائیوال کوئی نہیں، ایویں ساݙے نبی توں بعد وی قیامت تک ٻیا نبی۔ سبحان اللہ۔ اور اگر کوئی آکھے میاں ساکوں کیا، او مرزائی ڄاݨن، ہناں دا کم ڄاݨے، او قادیانی، انہیں دی ڳالھ، جیڑھا آکھے قادیانی سچے، او وی کافر۔ اے علماء کرام تشریف فرما تصدیق اے کرن، جیڑھا قادیانی مرزائیں کوں سچا سمجھے، او کافر۔ جیڑھا ہنیں دے کفر اچ شک کرے، او وی کافر۔ جیڑھا ہنیں کولوں دلیلاں منگے، او وی کافر۔ نہ اوندا ایمان بچا، نہ نکاح بچا، نہ ذال بچی، نہ اولاد حلالی بچی۔ مسئلہ اتنی اہم ہے، تاں واسطے ہر جا تے ایہے محفلاں تاجدار ختم نبوت۔ او بابا معذور تھی کے جیڑھا پورے عالم کفر کوں ہلا ڳئے، او ایہو مسئلہ سمجھا ڳئے، تکڑے تھیوو، تاجدار ختم نبوت۔ شاعر آہدے کہ ڳئے گزریے دور دے غم سارے، یک لخت ختم کر ڳئی ہے۔ واہ، واہ، واہ۔ ڳئے گزریے دور دے غم سارے، یک لخت ختم کر ڳئی ہے۔ ہک شخص معذور دی معذوری تاریخ رقم کر ڳئی ہے۔ ہائے ہائے۔ درویش مزاج قلندر دی گل تازہ دم کر ڳئی ہے۔ تہاݙی جی جی راز بیکار ڳئی ہے، اوندی در در کم کر ڳئی ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ تہاݙی جی جی راز، اے جی جی آلے ودن ہی مارکا، جی جی۔ ہر کہیں کوں گودا، نواب، وݙیرا، سردار، سئیں، ملک، مہر، سئیں، سئیں، مرنی سئیں، ایݙے مر، اے ہی سئیں۔ اور بھائی صاحب ثناء اللہ صاحب نہ، بلکہ ہاشمی صاحب، ہاشم بھائی ہاشم فاروقی صاحب دی سبقت لسانی، انہیں ہک لفظ ٻولے جو اساں لوگیں دے جوڑے تے جتے چاوݨ واسطے نہیں سے آئے، اساں سر تے ختم نبوت دا تاج پاوݨ واسطے نا، تاج سرکار دا نوکری واسطے اساں۔ سبقت لسانی، او ساݙے بھائی ہن، وݙے ہاں آلے جوان۔ سبقت لسانی دی وجہ کول ایک جملے دی، میں مطلب ہے کہ اوندے وضاحت عرض کیتی ہے۔ اساں سر تے ختم نبوت دا تاج نہیں پاوݨا، جئیں پاتے اساں ہوندے نوکر ہیں۔ سبحان اللہ۔ سمجھی ڳالھ ہے کو نا؟ اساں ختم نبوت دے تاج پاوݨ والے دے نوکر ہیں۔ شاعر آہدے رتبہ بشر دا دو چند کر ݙتا ہے، بشر نور دے وچ پیوند کر ݙتا ہے، سدرہ نوں زیر کمند کر ݙتا ہے، ملائکہ نوں پل پل پابند کر ݙتا ہے، ذکر سرکار دا بلند کر ݙتا ہے۔ اللہ نے پوا کے نبی سئیں کوں تاج نبوت، نبوت دا دروازہ، نبوت دا دروازہ، نبوت دا دروازہ بند کر ݙتا ہے۔ لہذا اے ساݙے حضور دی ختم نبوت، اے ساݙے ایمان دا حصہ ہے۔ ایں مسئلے کوں جیویں کلمہ الاوݨ ساݙے اتے فرض ہے، ایویں اپݨے پاک نبی کوں آخری نبی منݨ وی۔ اگر کوئی ایں مسئلے وچ شک کریندے تاں ول اوندا اپݨا ایمان ویندے۔ اور مرزائیں دے کافر ہووݨ دی ہک واضح نشانی ٻئی وی ہے کہ تساں بیٹ مندو والے، آس پاس والے جتھوں آئے ٻیٹھے وے، اللہ سئیں تہاݙیاں حفاظتاں کرے۔ اگر وستی وچ، ویڑھے وچ، علاقے وچ تہاݙی کہیں نال رس رنج تھی پووے، ہک ٻئے نال ݙانگاں سوٹے چا کے بھڑ پوو، تہاݙے حق وچ امریکہ ٻولیسی، تہاݙے حق وچ برطانیہ ٻولیسی، ہک ٻئے نال بھڑ پوو، تہاݙے ایں جھیڑے تے، ایں جھڳڑے تے، ایں لڑائی دے اتے کریں تہاݙے حق وچ ٻاہروں دے کافر الویسن؟ او تاں شغل ݙیکھ تے خوش تھیسن تے کہیں مرزائی دے پوچھڑ تے پیر ݙے، دھواں اݙوں نکلدے۔ اگر اے کتے ساݙے ہوندے تاں دھواں اݙوں کیوں نکلدے؟ انہیں دے حق وچ کافر کیوں ٻولیندن؟ انہیں کوں درد ہن، انہیں کوں مقصد ہن، جے ہنیں دے گلور ہن۔ اے ہن کائنا مسلمان، اے ہن کافر۔ جنہیں کوں لوگ نرمی سمجھدے نا، ذرا ہوں کوں چیک کرو، اگر اے کافر نہ ہوندے، انہیں دے حق وچ امریکہ کیوں ٻولیندے؟ او غزہ دے حق وچ کیوں نہیں ٻولیا؟ او چیچینیا، بوسنیا دے حق وچ کیوں نہیں ٻولیا برطانیہ؟ او ساݙیاں مسیتاں جیڑھا اݙایاں ڳئے، قرآن کوں بھا لڳی ہے، اوندے حق وچ امریکہ کیوں نہیں ٻولیندا؟ اصل دے وچ اے لوگ ہنائیں دے، لیکن انہیں کوں وی بھل ہے، مفت زندگیاں برباد کیتی پئن، متھے گھسائی پئن۔ نہ انہیں دیاں نمازاں ہن، نہ روزے ہن، نہ حج ہے، نہ زکوٰۃ ہے، نہ صدقہ ہے، نہ خیرات ہے، جے تک نعرہ نہ لاون تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ اور زندہ باد۔ فتویٰ وی سݨ گھنو، مرزائی اور قادیانی، یعنی جیڑھے مرزا غلام قادیان کوں اپݨا نبی، رسول یا مثل مسیح کجھ وی، یعنی نبوت رسالت دے کئی درجے تے یا کہیں لحاظ نال کوئی مسئلہ وی سمجھدن، او کافر ہن۔ انہیں مرزائیں نال، قادیانیں نال رشتہ کرݨا یا رشتہ ݙیوݨا، اوندی ڳالھ وی سݨ گھنو۔ امام الائمہ، ہدایت الامہ، اعلیٰ حضرت عظیم البرکت، مجدد دین و ملت، پیشوائے شریعت و طریقت، امام رشد و ہدایت، قاطع نجدیت و رافضیت و خارجیت و مرزائیت، الشاہ امام احمد رضا خان فاضل بریلی نور اللہ مرقدہ فرمیندن، مرزائی قادیانی کوں جئیں دھی ݙتی ہے نکاح واسطے، اوں دھی نہیں ݙتی نکاح واسطے، دھی ݙتی ہے زنا واسطے۔ جئیں مرزائیں کوں، قادیانیں کوں دھی ݙتی ہے، او ایویں سمجھے جہنمی کتے کوں دھی چھک ݙتی ہے زنا واسطے۔ تے جئیں کوں مرزائݨ تے قادیانی عورت مل ڳئی ہے نکاح واسطے، او ایویں سمجھے جہنمی کتی گھن آیا زنا واسطے۔ اور اے فتویٰ ہے، اساݙا دین شک والا تے ہے ہی کائنا، او پک والا دین ہے۔ اے جیڑھا فتوے کوں سݨ کے ایں کرے نا، سمجھو اوندے اندر بیماری ہے۔ سبحان اللہ۔ اے واضح مسئلہ ہے، سجھ دا چمکار اور صبح و شام، جیویں ایندے کوئی شک نہیں کہ ݙینہہ رات برحق ہن، اللہ دی تخلیق دا حصہ ہن۔ ایندے کولوں وی اظہر من الشمس مسئلے کوں سمجھو، جو ساکوں سجھ ابھرݨ اچ شک پئے سڳدے، نبی دی ختم نبوت ساکوں کوئی شک کائنی۔ حضور برحق نبی ہن، آخری نبی ہن، سچے رسول ہن۔ ہݨ میں عرض کراں کہ انہیں نال اٹھݨ ٻہاوݨ، او اپݨا کھاون، پیون، رہاون، کھاون، اساں انہیں کوں نہ چاٹ مرینے ہیں، نہ بوچھا ݙینے۔ مطلب ہے، او وا جیڑھا جھیڑے والا ہووے، اوویں او ہر چوک تے اساں آکھسوں، او لعنتی ہن، کمینے ہن، کافر ہن۔ لیکن اساں انہیں نال چھڑیندے نہیں سے۔ او اپݨا رہون، ٻہون، پئے رہون، لیکن اساں اپݨے کوں عرض کرݨے جو ہݨ ہنیں کوں استاد بݨیسو، جیڑھا تہاݙے نبی کوں بھونکدے۔ آہدے تے او سکول بݨے پئن تے سارے مارکا دے ٻال اتھائیں پڑھدے پئن۔ شرم نہیں آندی؟ جیڑھا تیݙے ابے دا نسب استعمال کر کے شناختی کارڈ بݨوا آوے، توں ہر چوک تے اونکوں لعنت کریسیں، اوندے خلاف تبرا کریسیں، اتھاں غیرت مر ڳئی ہے۔ کوئی مرزائی، کوئی قادیانی ساݙا استاد کائنی۔ ساݙا استاد او جیڑھا ساݙے محمد دا غلام ہے، ختم نبوت دا وفادار ہے۔